آن لائن کم کرو تے پیسہ کماؤ۔ اے ویڈیو انہیں واسطے ہے جنہیں دی تعلیم 12 کنے اتے ہے۔ تساں گریجویشن کیتی کھڑے وے، ماسٹر کیتی کھڑے وے، فزکس اچ، میتھ اچ، کیمسٹری اچ، بیالوجی اچ، اے ویڈیو تہاݙے واسطے ہے۔ اساں اتھاں سرچ کریندے سے فزکس یا میتھ سرچ کر گھندے سے۔ میتھ سرچ کریندے ہیں، اتھاں کی ورڈ پورا لکھ ݙیندے ہیں، میتھمیٹکس۔ ایندے اتے ٹوٹل جیڑھے بندے ٻیٹھن، او ٻیٹھن 1783۔ مطلب ایں فیلڈ اچ تہاکوں آرام نال بزنس مل سڳدے، تہاکوں ٻیا کوئی ڈیجیٹل سکل سکھݨ دی ضرورت کائنی۔ ہݨ اے پہلا ݙیکھو، اے 40 آرڈر کمپلیٹ کیتی ٻیٹھے، اے ݙوجھا ݙیدھے ہیں، اے 28 آرڈر کمپلیٹ کیتی ٻیٹھے، اے تریجھا ݙیدھے ہیں، ایکوں تے چار آرڈر ملے وی کھڑن، اٹھ آرڈر کمپلیٹ کیتی ٻیٹھے۔ تلے آؤ، اے 13 آرڈر کمپلیٹ کیتی ٻیٹھے۔ ایویں تلے آؤ ݙیکھو، مختلف اے آرڈر لڳے کھڑن۔ اے میتھمیٹکس دے اسائنمنٹس کریندن، کویسچن سالو کریندن، پرابلم سالو کریندن تے اوندے اتے پیسے کماندن۔ اے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ تریجھا ݙیکھ گھنے۔ ٹھیک ہے، اے ٻالیں دے سکول دے اسائنمنٹ تے پیپر وغیرہ سالو کر ݙیندن، سمجھا وی ݙیندن۔ اچھا، ایویں اساں سرچ کر گھندے سے جی فزکس۔ ہݨ فزکس دے اتے ݙیکھو، اے لوگ فزکس دے اتے کم کریندے ٻیٹھن اور اچھا خاصا کم کریندے ٻیٹھن۔ ݙیکھو، ایکوں 36 آرڈر ملین، 35 ملین، 96 ملین، 12 ملین۔ اچھا، اپݨے پاکستانی وی چیک کر گھندے ہیں۔ ݙیکھو، اے پروفائل پاکستانی ہے، ایکوں ترائے آرڈر ملے کھڑن، ایکوں چار آرڈر ملے کھڑن، ݙو آرڈر ملے کھڑن۔ اچھا، اے چنڳا بھلا کم کیتے ٻیٹھن۔ ہݨ اتھاں میں تہاکوں پڑھ کے ݙسینداں کہ ایندے اچ ہے کیا۔ اے آہدے، "I will be your chemistry, physics, math tutor and exam helper." مطلب کوئی کویسچن سمجھاوݨے ہوسن، اے بھرا سمجھا ݙیسی، کوئی اسائنمنٹ لکھݨی ہوسی، لکھ ݙیسی۔ اتھاں لکھیا ہی کھڑے، basic lesson, problem solving, math, physics, chemistry. ہݨ جنہیں لوگیں دی کیمسٹری ہے، ماسٹر گریجویشن یا فزکس اچ ہے یا بیالوجی اچ ہے ایون، تے تساں اپݨی فیلڈ دے اتے کم کرو، کر سڳدے وے۔ تہاکوں ہک شے سکھݨ دی ضرورت ہے، او ہے فائیور۔ کہ فائیور تے اکاؤنٹ بݨاوݨا آندا ہووے، گگ بݨاوݨی آندی ہووے، اوکوں رینک کرݨا آندا ہووے، تے تساں اپݨی فیلڈ اچ کم کرو، اپݨی فیلڈ دے بادشاہ بݨو۔ تہاکوں کہیں ٻئے دی فیلڈ اچ یا کوئی ٻیا سکل سکھݨ دی ضرورت ہی کائنی۔ اے ہݨ تہاݙے ذمے ٹاسک اے ہے کہ تساں کیا کرݨے، فائیور کھولݨے، اتھاں تساں اپݨی جیڑھی تہاݙی ڈگری ہے، اوکوں سرچ کرو۔ فار ایگزامپل، میتھ اچ ہے، تے میتھ سرچ کرو، تے اوکوں بہتر تساں پڑھ سڳدے وے میݙے کنے زیادہ، کہ ایندے اچ کیا کیا کرݨا پوندے۔ اگر تہاݙی بیالوجی دی ہے، تے تساں بیالوجی سرچ کرو۔ بیالوجی سرچ کرو تے اوکوں تساں سٹڈی کرو کہ اے لوگ کیا ݙتی پن، اوندے اچ کیا کیا ہوندے۔ او تساں بہتر سمجھ سڳدے وے کہ بیالوجی اچ اے ٹاسک تساں کر سڳدے وے۔ ایویں فزکس the search کرو تے اوکوں سٹڈی کرو کہ کیا اے ٹاسک تساں کر سڳدے وے۔ اتھوں ݙیکھ کے تساں اپݨی تھوڑی جئی ہک حکمت عملی بݨاؤ، کیونکہ تساں تے گریجویٹ ہی وے، ماسٹر ہی وے اپݨی فیلڈ اچ۔ تساں اڄ فائیور کوں پڑھو، سٹڈی کرو کہ آیا جیڑھے لوگ اتھاں بیالوجی والے ٻیٹھے ہن، فزکس والے ٻیٹھے ہن، میتھ والے ٻیٹھے ہن، کیمسٹری والے ٻیٹھے ہن، او کیا کم ݙیندے ٻیٹھے ہن۔ اوندے وچ اے ہے کہ تساں انہاں دا پروفائلاں پڑھو، او جیڑھی چیز آفر کیتی پن، اوکوں تساں تھوڑا جیہاں سٹڈی کرو، تہاکوں ایں شے دا پتہ لڳ ویسی۔ تساں اینکوں سٹڈی کرو۔ نیکسٹ ویڈیو وچ میں تہاکوں ݙسیساں تساں کیا کرݨے۔ اے صرف فزکس، میتھ، بیالوجی والے نہ، ٻئے وی جتنے ہن، کوئی اکاؤنٹنٹ ہے، جیڑھی فیلڈ وچ تہاݙی گریجویشن ہے یا ماسٹر ہے، تساں fiverr.com دے اتے ونڄ کے، ایون اپݨے موبائل دے اتے وی ایپلیکیشن ڈاؤن لوڈ کر کے سرچ کر سڳدے وے۔ اتھاں کنے ونڄ کے تساں اپݨے تعلیم دے مطابق سرچ کرو، اوکوں سرچ کر کے پڑھو۔ چٹی نہیں سجھاوݨی، پڑھݨے۔ انہیں کوں اوپن کرو، انہیں کوں ݙیکھو کہ کیا آکھی پن۔ ولا اوکوں تھوڑا جیہاں خود کوں اینالائز کرو کہ کیا اے جیڑھی فیلڈ شے ݙسی پن، تہاݙی گریجویشن ہیندے اچ ہے، ماسٹر ہیندے اچ ہے، آیا تساں اے کر سڳدے وے یا نہ؟ اڄاں اگر کر سڳدے وے تاں ایندے اچ کیڑھی شے تہاکوں بہتر کرݨ دی ضرورت ہے، اوکوں تساں بہتر کرݨے۔ اڄ the task ایہو ہے، تساں فائیور اوپن کرو یا اپ ورک اوپن کرو، اتھاں ونڄ کے تساں اپݨی تعلیم، گریجویشن، ماسٹر دے اکارڈنگ سرچ کرو۔ سرچ کر کے ݙیکھو کہ ایں فیلڈ اچ کتنا کم تھیندا پئے، کیا کیا تھیندا پئے۔ ولا جیڑھے تہاݙے سوال ہوون، جیڑھی شے تہاکوں سمجھ نہ آندی پئی ہووے، تساں کمنٹ کرو، ولا اوں شے کوں سٹڈی کریسوں کہ آیا ایکوں کیویں ترتیب ݙتا ونڄے، ایندے خاطر کیا پلان بݨایا ونڄے، ولا اوندے اتے کم کریسوں۔ تے تساں واسطے اے تھی ڳیا، تساں فائیور اوپن کرو، اپݨا سٹڈی کرو، تے ولا میکوں فیڈ بیک ݙیسو۔ نیکسٹ ویڈیو تے ولا اساں کم کریسوں۔